هلو ارداس ڪري ڪري نچندي آهيان، لاڏن تي نچندي آهيان، گهورون گهوريندي آهيان ته جيئي ڀٽو، اڄ جيئون گنڀير مرون پيا، اسان کي ٻيڙي جي سهولت ڪونهي ڪا، اسان جا گهر لڙهي ويا، اسان جا ٻچا لڙهي ويا، اسان جا مال ويا، اسان کي نڪرڻ لاء رڳو ٻيڙي نٿا ڏيو. ۽ سائين مراد علي شاهه ڇا چوائين، ڇا چوائين، چئو ته ڪهڙو لفظ چوانء، ڪتو چوانء، ٻلو چوانء، جيڪو چئو ته چوانء، اڄ باهين ڪو چونداسين، نه ته چوندا هون ته جيئي ڀٽو، ڀٽو زنده آهي، گنڀير مري وياسين، ٻڏي وياسين، پر ڪير اسان جو آهي واهي ڪونهي ڪو، ڪير اسان جو سار لهڻ وارو ڪونهي، ڏکيا وقت ۾ اسان کي ڪم نه آيو، باقي گاڏيون نه آڻجو هيڏي، هيڏي گاڏيون نه آڻجو، متان هيڏي گاڏيون موٽن کان آنديون اٿو، متان هيڏي موٽن کان گاڏيون آنديون اٿو، روڊن تي ٽڪائي اٿو، پوء مان به ڀتر هڻنديسانو، هونء نچنديسانو، هينئر ڀتر هڻنديسانو، ڪونه مڙنديسانو، ڪونه مڙنديسانو، اسان جا ٻچا رلي ويا، ننڍڙا ننڍڙا ڪهڙا ڪهڙا، اسان جا گهر ويا، اسان جا سامان ويا، اسان کي رڳو سهولت ڏيو، اسان ٿڪ هڻون ڪوڙي ڪنياٽي کي، ڌپريٽي کي ڪبير پنهنجو کائيندا آهيون، پاڻ ڪمائيندا آهيون، پاڻ کائيندا آهيون، پاڻ ڪمائيندا آهيون، پاڻ کائيندا آهيون، ڪونه کائيندا آهيون سڪيء ۾ ته اسان کي ٻوري ان جي ڏيو، ڪونه چوندا آهيون ته اسان کي زڪوات ڏيو، ڪونه چوندا آهيون ته اسان کي بينظير جا پئسا ڏيو، اسان پاڻ ڪمائي پاڻ کائيندا آهيون. پر اسان جا ٻچا ويا، اسان جا هي ڏسو ڪيڏو پاڻي اندر گهرن ۾ ڪمرن ۾ ڪيڏو پاڻي اسان جا گهر ويا، هي ڏسو ڪيڏو عوام ويٺو آهي گنڀيرن ۾، ڪير آهي ڪڍڻ وارو؟ اسان کي ڪر ڪڍڻ وارو ئي ڪونهي ڪو ته اسان کي ڪڍي ڪو اچي، اسان جا ڳوڙها اگهڙ.